تا زبر عين تا را زير ری تعريف فا پیش فو تعرفو همزة پیش کاف اق سین زیر سی اقسی میم پیش مو اقسیمو جا پیش با جب دا زیر دی جب دی همزة پیش او جب دی او دال پیش نون دن یا زبر جا دنیا کاف زیر نون قین و زبر و قین و نون دو پیش نون قین و نون سوا زیر نون سوین و زبر و سوین و نون دو پیش نون سوین و نون با پیش نون بن یا زبر یا بن یا نون دو پیش نون بن یا نون ها پیش خو شین زیر شی خوشی رات تا زبر رات خوشی رات سین پیش سو تو زیر توی سوتی ها زبر تا حد سوتی حد کا پیش کو شین زیر شی کوشی تو زبر تو تا کوشی تو نون پیش نون شین زیر شی نوشی را زبر تا رات نوشی رات با زبر لام بل را علی زبر را بل را نون زبر نا بل رانا همزة زبر آثار زبر آثر آثر نون زبر نا آثرنا و زبر و سین زبر تو وسط وسط نون زبر نا وسطنا فا زبر فا را زبر غین را فراغ تا زبر تا فراغ تا زبر تا و پیش تو تا اتو نون زبر نا تا اتونا یا پیش سین جوز قاف زبر قو جوز قو نون زبر نا یوز قونا یا زبر فا یف عین زبر یفعلم و پیش لو یفعلو نون زبر نا یفعلونا یا زبر عین جا میم زبر ما یعملم و پیش لو یعملو نون زبر نا یعملونا یا زبر عین جا لام زبر لا یعلم میم و پیش مو یعلمون نون زبر نا یعلمونا یا زبر دو ید ها زبر ها یضحک و پیش کو یضحکو نون زبر نا یضحکونا یا زبر کاف یک سین زیر سی یکسیب و پیش بو یکسیبو نون زبر نا یکسیبونا یا زبر دال ید خا پیش خو یدخولم و پیش لو یدخلو نون زبر نا یدخلونا یا زبر نون ین زوا پیش زو ینظر و پیش رو ینظرو نون زبر نا ینظرونا را زبر را یا زیر جی را عجی میم زبر نون من را علیف زبر را من را قاف دو زیر قین من راقین همزة زبر نون انزل زبر را زر انزر نون زبر نا انزرنا همزة زبر نون انزل زبر لام زل انزل نون زبر نا انزلنا خا زبر خا لام زبر قاف لق خلق نون زبر نا خلقنا را زبر را فا زبر عین فا رفع نون زبر نا رفعنا و زبر و دو زبر عین دو و دعا نون زبر نا و دعنا نون پیش تو نطفه زبر فا نطفه تا دو زیر توین نطفة عین زیر با عبرة زبر و عبرة تا دو زبر تن عبرة صدق الله العظیم.